dawadayaal ku soo dhawaada qayb kale oo ka mid ah barnaamijkeena way joog waxa maanta inoo martiye oo jooga Cabdiraxmaan Daahir Caynaashe waa halgamayaashii jabhadii SNM Cabdiraxmaan isagu dhammaan dadkii kale wuxuu kaga duwanaa arrin kale oo cajiib ah wuxuu ahaa dhalinyartii qayb ka ahaa 1982 February dhagax tuurkii Hargeysa isagoo qayb ka ah ayuu tallaabay waa la qabtay mar dambe ma dheeraa lagu xiray waa laga jabiyey sheekooyinka iyo qisooyin badan oo ku duuganba iyo qababkii ay wax ugu hirgeleen iyo sidii loo qabtay intiiba waxa isku ka soo xiri doona Cabdiraxmaan Daahir Caynaashe Cabdiraxmaan ku soo dhowey barnaamijka waa joog iyo CBA TV waan ku soo dhowey barnaamijka waa joog CBA runtii way fiican tahay barnaamijkan oo kale iyo dhacdooyinkii dhacay taariikhda in la ururiyo waan ugu mahadcelinayaa TV-ga iyo shaqaalihiisaba haddaan soo koobo horta intii anigu waxaan ku dhashay Hargeysa waxbarashadii dhexe hoose halkan aan ku qaatay tii kalena waxaan ku qaatay waxbarashadii sarena Muqdisho waxaan la koobsanay anagu runtii markaad eegto dhalinyaronimadeedii xukunkii military dee qabsaday dalka kaasun baanu la kacaanay annagoo yar yar baanu maqlayn dee afkamigaasi dhacay maanaan garanay wax dhacabriga oo caqli aanu ku faaqidno maanaan lahayn waxaan ku kornuun halkaa dictatorka ayuu noloshayadu ay ahayd adigu waxyaaba markii ugu horreysay 1982 dhagax tuurka ka dhacay Hargeysa markii dambe ku fudayeen gobollada qaar kaana waan ku jiray 1982 buu ahaa anigu waxaan tallaabay 1983 sanad baad gudaha kusii jirtay markii dhagax tuurkaas ba dhacay 1983 ayaan tallaabay wadadan qaaxo oo ciidamada SNM ay degdeganaayeen halkaasaan aan kaga biiray weliba kaamkan la yidhaah Sanqoole xilliga jiidaana dee adigu waxaa madax u ahaa waqtiga allahu naxriiste Shaahid Ibraahim Koodbuur qisooyinka waa dheeri badan laga goyan maayo haddii la islaa taariikhiya waxaa laakiin dee boonska muhimku baynu soo qaadanayna si fiican intii halkan joognay adigu 1983 dagaalkii u horreeyay dhaca intaan joogay wuxuu ahaa dagaalkii libax qowdhaba dagaalka waan ka qayb galnay ciidankii faqishto dee ciidan xoog badan ahaa wuu soo urursaday ciidamaduna habeenimadii bay guuraanoo degeen meesha laga libax qowdhaba labisagaalo way degan yihiin qoolboolo way degan yihiin deena guuxa jiidoo dhan iyo kuwa ka hooseeyaba way deganaayeen adigu dagaalkaa waan ka qayb galay ciidankii habeenkii guuray maan raacay subaxdii dambe ayaa labo gaarooto hoteelo la soo raafay oo kul jaalayaasha waaye dadna wax la saariya rasaas waaye oo sabanka waaye ay u badan tahay waaye halkii baad u tiri leeyahay yaa garanay Ibraahim Koodbuur baa yiri yaa toos u garanaya deegaankii libax qowdhaba aniga ayaa idaana garanay shirka fulbuur gaariga hore waaye shirban baa jirka ka soo raacay waaye wax li dee markaa subaxnimaa way dabeedna anigu qalbiga waxaan ku hayay libax qowdhaba waa arkay haye iyo kaamabka sifa anigoo yaroo dee fasaxayda miyiga markaan soo baxay way laakiin aqoon koron badan u lahaa way may jirin way halkii baa dabeeto gaarigii horeeya anigaaba noqday ninka arayga tusay way oo ciidanka inuu ku hagaajiyo sifa doonay way waan soo dhaqaaqnay taayiradii ay ka dhaqaaqeen habeenimadii
ولا تشوف مركز رقاقي إذا كي هلك أي كرقاق ها قول ما سنون تاير كود الأصبع ها اليوم بعد كو كدر الدونت كدر الدونت وعي ونصور قاتن وعي تبعنا يركي أنت لا صورها في أذكرنا سعره سن هاي وحيري حقا إن بري ها وقبو وعي قاعد كلا شري وإسمع قاعد ركابها وأكسب حي قول بول الله سبحان وبرعدور إسمه بينمين توح كروي نقضي وعي وسياق قول بول لكم مرة هرقي سكوا قلا وعي كاسانك مركا وركي سماه يو وعي لكن محيوجا قلت هذاين أن سلهاي ها تاسو جا قلت وعي هل كيبان تبتو بره وهاي بره وهاي كل بق هيم بكل حياة بري بري واحد كسر على تارك العصبة هي بسوي متارك العصبة تارك الشيء جس هي أصلا هاي كهاي هي يو هي سوكبي وعي كارجع إذا تنبه يستلاب هي أيهاين إسم الله صعده شو كتير وعي سألوس أسس عنوا عن قول بول الله ها والله بدي تركز كذي عين كها ها أيون دين عبارك كسلام وعي وتدي حدك هي كام كده حيزتي ها أيون سوتهن وعي ممكن استغني بعنو أرجني إذا تو تحيرانو تولدي يا عيا هي وكل شيء يا عيا حكى حرادو ديت من عمرك دين عن وقوي ها أي حرك لي وعي تبدنا ما نركي قلقي كي دش صارنا ها أيان الله لهم كل ورما عيدا عيدا كي نمقاربة توتحنا وعي إنما ذي وعي يابي وعي شير ما ذا واحد توتها حيرنا فرحالة ملهم تبدنا يهان عيدا كي وعي تبدنا قضي مستير هو نو سنك صباح ماش ها حكا كان كمال مهرتك صباح ها أيان ويم وعي كيف نقول ماش المحاي هاي كسوي الوحويان قول بولال هي اللي بحقلوا له السؤال اللي بحقلوا له ما تكون حكتها حتى سيف يعال وقول بولال هي هي ومحاين كوا يا عيان اسمع ما ديت تولد تولد وعي إذن كوا ديات هي إن كوا بيسرع ها ما ماشى إسكو نقطة هي إسكو صور سنة عيد الحوق لا إسكو بيمي هي هدي أيجي تين هذا تين ها توتر وعي أنت أنت نيجي مكانا يستلاو سويستاعي، ويسو غوري بين تحكي طوله هيسي دافع، ألقى سو كلك قدري، وكوفيه دوين حنا الله من حرست، أيا سو رقاقي، وح مغلي ربوت كمر كويسين يقولها كل نقطة، ده كل نقطة، ده كون تهين، وتجا، وتجا هذا إذا نحن تسكن نقطة نش، إذا بالو سوري، وعي، تلاو أنت هسور ربوت كي، هي، كسو قال، وعي. ويا بتلعب ودقاق كارجي بكرة. وعي. تبعنا يركي بقولين دقات. وعي. هوف. هوف. حقي هودك. أيوة قبطة. أيوة وقبطة أنا ما كتبتكم. وعي. أقول ما الآن فوقين بنكو كارن. هي. تبعنا ونعلن توحي. ما ماشان إذا كيف قشك. حس نقلس. أيوة بينا دحك أنت. هي. وحي هالكاميرا يسعد يسافس يعي. وعي. وهاي ونصير قطنا إذا كان حقين بيقولك حقا. هي. هنا مري. هي. سيبانو أضرب عينك يكون مو رساتي وحيوانك وعي تبعنا إنك مركها يستعي إذا ماذا ونين حسن لو نشري ها أيا يرين رسالة السماء كي يسوي كردية هي سيبانو أضرب رساتي والله بدي نتو يتمنى هتشوي كي يقول عبد الرحمن أضرب هي دون وعي سيبانو كنا قلنا وعي أنت نمشي ده تلسكي عيدا ماذا؟ وي ونوشقنا ربوتكي رسالتي سيبان كالي سوبوحي وي مركا طهور باي شاكري إسلي قادي أي ها تغال منو صعدة مركا ني تغال مو دعي والله سوقيا لكي والله سوقيا وي سيدي ما نانو ييركي وي أنا كو صرقاتي وي ودادي يرى دحميانا قرأ دي كبودن وي تي كلا قبانا وي لكن مركو كل باك هين كلي يحيو ها اسبيرنا وكو صعدة ها أدوك وحانو كو صعب بيغاناي اللي بحقو دمميل واحد كاع وغير حقا كسوحته وي وعيد ماضي فقش كي دولانك ها دافين وي مركا راه حد الافكار كري كاع وي دافين با وي بابورتي وي لوينيا وي بابورتي هاي بيوضا وي كمان عاد دوبيسا ها ويول كودي وحان عرفتي ها وعاد كي كدوبيسا مش كفوسه ها
أيانو أرجعنا أصلاً محايل بالورنا مكاسيت تري وكم رات كويتي واقي عيدا حب بدن ها وأنت صوت تجني كاوتا ها أيه ماشان مري أيه ماشان مري واي واللي بحقو دم دواتن واي نفقة واي يمكن واحد في ليه يعني سكارين بق واي وانو رقعتنا لأن هاي حد كدوشة حد كوحي يا شكاين يا كين رشة أكشان يا بنان كاسو كين تاير موني لشان عبان رو ونصر قاتن واي عيدن كي مركانو إيه ير وشرنو أيه يجنارك حبيت لو رسوان نبي مرت لو تجيب واي عيدن كي نتجنين بابو هلا واي أدو هل كاسو تقال كاسي كبر عبنا وكبر عبنا واي حبيت لو رسوان نبي تجيب كا يكال يكال أنا قال وجد واي وان شو شنو واحد نوم عيدن كي نبا الأيق وير كباعي هي تبغى نروح أركن قريب بابا يحبي أركن واي سنة ما هو عيدن كي كلا كان أي تقول شيء حبده أي نقول شيء واي تبغى ستوس كي يقبل صعنة نو واي ودنا عصر عاده واي ونسوقه لعيدك واي يوم ولا حبيت كوب لعبنا واي رساستي وحينه وان وان وشوفنا واي ما كان سيب لعبنا واي وعيدن كنا كلا بحاجة وده غير نوع سيف عام واي رنتي ولا لك عنصر هي واي انك استو بحال كبابي ها برغان اد لو مقرن سيدي برعدور 10 كيلو دغه كلي ها انا مالنتا لو دغين واي كبابي غبتي ما تشرين سفيعه وحده وكو دخو كسلتي وحياب نو عاصمويان سفيعه تا بابي برغا ها اد لو مفهمين واي لكن سدا كلا عيدنكو ها دفاع عدك بو كلي لبشو مي بلين أفريقيا طبعاً وتطبق شيء بيبقى صح يو تطبق الله يكون هذا كله ولا عمل كودن تاي أيار تربط كي لغو بحية صحيح عيدنك واي كاس كاسوها تبنا أدو وقتي عن بدنين ها وحيرة ها أنا جو شوقة ها أيا تقال كناد كشيء تقال كنا عنكلي هي تدكي ميجي يكاس تقول عيد ولا بقى أكو عرقت عرقت مع هرجي سدن وحيدة كرنية وصانة دو تبدأ نوجي هاي. هذول إسكارسية وركا. وركا دل إسكارسية أيا تهندو فرانك برالان حرست وفديو. ها. يعني كلو رشيد محمد الله يرا يسقلف تيس. ودين تاي. الله ما. وانت ترك الله سوق لا يسقى. ها. يعني إن دورو كشرني. ها. أيو جريدي سهاد. تبند رشيد كاسو الإسكارين نيسق. أيا يدي مركانو سوق لا. سكاي براي ويقولون كانوا حويان عبد الرحمن دار عناش ساسو يشتغل سوهم هذا الكلب أورا ها ينبو صو صاري محايا بوغير أورا غير واي وتشدير وساقو كوست واي أفر ورقات بقرة واي أفر تيمر كودمي أيوري مكارنة سا تورتور نكاليرا واي سنبو حوالي كي كان بريدن بي أيدير مكلا سوكلا ها لا أورني إلا لاي واي أيو كتشرني سبتوراب وحلقة واي مكاسين ها وكرنا إسكو حفن دواه واي ولكن لين كملي ترو قليش واي وان كرنا يا واي تطور باكو جيني إنك محمد عابل غيره واي ورقة داودي واي وانو قرا داوي مركا فرينتو ربي ها واي وان قبت تي كلويري كان واحد يجينيسها مصبوطها واي ونين بسني اسمها ها سكنا ورقتها اوكي واي ووحي هولو يقوبة هتان ها وحكا خرشياته هتكعوي ويتكعوي واي خرش كاكلا خرش كلاوكو سوقرنا ها ويترتمركا وتولين كخرشين لك ايش واي تينا وانقلت واي تبدنا وحو هادنا يري ورقد سطحات ها ويرينكا ليرا عبد الرساق ادو هبل كوب او اديرو يحي ها وحفيس كلي سمته جوغا ميكا برغا جوغا ها امك هولها غود غاديت كوترسي واي كان برو تان كوغا دي وقت افوي سفيا نينكا سدو تغيسا نينكا درول كو وا بارا سابكا ها او رينج وتي سفيا رينج كو ودا سفيا رينج كا سو لا سو تلاب واي marka kharash ku leey muusa id ka caawinaya ha musabootan waxa weeyaan gaariga shidaalkiisa iyo farsamadiisa wax si fiican suuq ku bixilaha gaariga suuqas ku bixilaha waay
يوحي أنا قمر كأنا قبها لا واي وده سير هوس هيدا سفيان تينا وانقلت واي نروح يوري نك أحمد سوير لي راوي تلمع واي سكوا كلات ميست بها واي هبتي سنويشة وسلس كي جوده يهر كيسة رجي هوس هاوي هيو كمدي سنا قرآن بوس أخرى إن كانت سيد كهيلس تذكرني تمنين لنا صاحبهن مركا آد وتهمي من كاسو كلا قران كرو ومحمد لوجري محمد عبد الحسين محمد وقل وصلوا بكل انتهي أي نفور حقا أيان نية تكري أنا نكا لكن سؤال بان كعلي ويلي براي صوتا إما كأنا نين أسنا ما هي أدتكي وضعكين هذو مية تهيئة دي مقالة وحي مغلبة وركي ميل والبقارة ميل والبقارة سادو الله رين كده هاو قلنا قد كده هاو قلنا قد وي هركيسة حي تبين لهم تكي رشيد محمد الله ها إن بصاو يا قوم وسن بيقول محل نورا هذين كان عين أنا ظاهرة أنا ترى عناشا وي إنك كل فق أشبا يا ركيسة وي يا أنا لا وين ترى عناشا وي ورفق شو حال ما عرفته سلام قبص شو قال قبص وي أنا أقول لك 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 أنا أقول وكل ريال ها ورقوا وين يب ها كونا ما سوق على وين دور مين وين سوتو هو عقده هير تصف عسلامة عنا ها ومالك حرانا مرام بس سوتو وين ها انت حرانا كلك دوا وين كوي راب هلي روح يريرو يجوان شاف كاسك هاي استا وين سيد بنك صباح وين كاري أنك صار راعي سنقولة ها مركان مرة إنه سلحة ها أيان تشرد يانو هي كاري قماسك هذا وعي عقد يدير وحيرة أنا وانك لسودك وعي كاري كله ها وانكرنا يو ها أيانك راعي سلحة وعي شيء كاري كان يتدخل يجو مركات فران أيان سلحة كسر راعي كسر راعي وعي هذا قصيدة بانك صقلة وعي مركان مرنا كنترول كان هذا ما يقول اسكو بربط ثوره كلا ولا يصير بعريدة كسود دجا وحيو اللي برهقة وحيو كلو أركو حلاي بأحوال يرود ويديني وعي هذا مركان تلك هيد أنا قلت تاني لا يرى ما مركان وحيوه أوكي وهذا بعدنا أحوال اللي ويد ويدي فولا وان فولا وحني مكنترول كان هرجيسة هرجيسة وعي كنترول كم مركان سايس تغني بالي لوكا تاب لوكا تاب وعي لوكا لا تاب واي ركبي الصف هلكا قال واي كي حقا وحي قبل لا قبل واي مركاسا الا اي شربات هي الا ميل كاستا كانتك اي كانتك دوون اركا واي ورقي غير ورغيرو شي احسن بها هاي المقرنس ها انت سيدا اسكو ودا دوبي ها سيدا مركا دوبي بختان السيبك مقرنس ها أيان سريكاري نانتي كاري على سعني ها هوستيس ها دقو سامو وقفرين تا هاي سيدك حاجة شو تابها ليش أدون تاتك تي هاي ركاكين مول بفلا باري وش بدي سالي لي هاي أيان سيد تبنو حسوح سوستي من بوراكو سيرة على علي هاي أنا قول سلا والله هذا على شراء ولا باب ها والله بلاك فكرة ها أيونين إندبور لو نجري ها بس بثورة ها وهل كان لينك ميليتري قد تكنا وهبيننا مال مهرة ير سكوني ها ورسبراناي ها أيا نيشن بقى إن شاء أيا هاي استوى كنترول هاي كوفيرو كوفيتيرا ورعستا ها تاني وحري واي مركو صوب حيوان أرك واي ورقدا هاي جي يراني وصاصم ولي بتوري أم أنا على لنا هاي أيان كسر غاقو مغعي سيبان ويارا وايا باشينا تيب كيبان كعلي وايا ويقرتو ها حقرو وابو سلام وحيو لقالي باي
حفيسك حفيسك هو ور بور عبد الرحمن حكيت كت دوحن كيم سلاح لي ورهرك يا حكنا ما يركع حي باريد ده هالك حسن يدار كيقود ب كيقود هو يا جو النضد كيف فول على يروح أنا سيد ماكو فول ده أذكر تينا مركع كاين سكالي تابي مش هايست هاي فرصة ده ساعة ورقتها أنا يعني على ليه أنا فرد عمس ده سيد ماكو سكر هو يا وراقيه بدول بحال كي لوجو تلاقله ها وين كي دكتور كي تلمعه أنا بيهنا عابي وين سوكو هالك ميل توتا نفس فريو سك شاكين سيدو تاج وين أي تهاي فيده ها دكتور با لا الله وياك هي وسيرك على الباب كيستاج هي عرفت يبانو وشاكني ورقتينا وين وديبي وين مركور قدي إبراهيم إسماعيل خطبور كوارك ها أيه تور قدو حليك على سا قفل با يا هاي وبا هاي رأي أنت عليك هاي وين أنا سأ أنا قبل 19 كان لسعودي يقرأ وينات ويا تبعتنا وقت كهرارو هي رأي قال لهم حرس تور نتاي لكن إنك يا تو تلعب حلو تلعب ويا كاس سكسة سانو كي كين مصطفى ثانلا لكن سوق ده فوقا سوق غير الحكي يلا هلك هسانو قومي وين سكان تي سي ام دي وين تي وين هذا كل كل يا سامل ها يجري ده تعال لكن ها وانا قطرة وين كاريرو تاكسيارة بول مكان قديس قدي بي انا قدي وين ورقد دين توسنا ساو تو تو باي ايو لاكوري فوق فوق هي نكلا مركا لا جوغو عن شيخ لورنسري واي سنا دوان بودنت واي موسيم كو وخه جوغا سال مقلا داي غو دنبيسي لندن واي كان سيدي بانو غديب واي يركي وانو غمي واي ان وادر كو هلي سمدا واي اي غاريغا تيرينج كنكا كلا المادركي واي نكي بانو دي ورقتي وان suraysanay wuxuu ugu yiri gaariga ninkii waa laga bedelay way waxa loo dhiibay gaari yaro oo halaan loo wareystay station wagon way oo kaalati wagad ha ilaa xamar baba ninkii lagay lagay ninkii ha way darawalkii way aduu kulli uu markii ay waxaan siin maraa markay fahmeen haay inuu Ibrahim ko buurtaa adeer u yahay ha ay oranayaan taga way wadan ishiis ha haay taas aad ninkii saasa loo bedel way ee Ahmed Suberna inuu oglihii baan weydiiyey way uu kartay way xafiiska dawladda ee soo dhulbixinta ha ee maxamed ogle fadhiye markaa way waxaan ula shabashaynaa waxaan u dhiibay tii waa weynay way ruqadii haa ee xafiiskiisa haa ugu dhiibay haa tabana la waxaan intu khaanad san soo yiri haa uu saw ka shato oo markii baa saw galiyay markii dambe uu soo dhaqa ay soo qashay way adigu ninkii waa Ahmed Suberna waan arkay maanta waan wada fariisanay ee warqadii waan u dhiibay waxa ribooda kale ee ay gowraysteen inay way gowraysteen taasina halka afarti operation afarti dawraqad la soo dhiibay afarti qof baad kulmay ah operationada xiban ku eel aan ku noqon waan noqotay aan noqon operationada salaax leey operationada operationada gudaha markay la afar fariimood baad sidii afar fariimood afar operation bay hayaa ha somo afar day qof loo koodiyay mid baa hawl loo mid baa hawl loo diray afartii hawlgal maxaa fulay maxaa fashilmay waxa fulay ninkii maxamuud cabeys batooraha ha en in time ku dheeraaday mooyaan uu ninkii horta u baxay waa qodob asana uu ku beeray ninka waaye ku en ninkii أحمد سوبرنا هوشي اللي جربي ها يده وحي اللي فري ها وانو جيو ورقدنا وكاخرستا هاي تيسنا وكويل هوشي سوافلي هوشي سدوا وقصر يا واي ان مصاب وطانا ان كاريغا مبوها مركا هرين وخرش كيو حاك بحيس سفع تبنا لبين الوقل يقنا حافظهن ملترقها وزنقاني ومننا ستين لوريتري كاسو دنتي مرنا وها عاول او يمكن تشوي ومن ذا قاري قحوتك وشقيات ويتاوي تري كان لك قاري كلاودي ولا بطيوتاها
أيان هاوشي أيشي غير تشكيلي هاوشي غير لبادن كاري إثيوبيا شا إني لطلابا وين من ناسهم ها كوسيا ها ككلنا يجوا كوشق استام وين أو أي شاط كيوحة ها كقولنا وير كوش عنركا وين تبعنا مركي ستة عفشو أن هاوشا كير ولا هذا أي مركي تنبى waxa jirtay waxa waalidka shaw laga saaxay way sidee sheegay in mad way in hadii gaariga la taaga wada la waayo oo la waayo la talaabo in isaga la xirdo way wax noocaas way tabadna in mad iyo report ka habeenkii dambe wada ayimi kaasina saasuuyeen ku fashil iga ga fashil way adoo taa gaarigu baan hirgelin okay intii kale saddexdii kale way way hirkale way aan tabanaadu markaan waxa wax yar joogay ayaama ayaa noqday way salaaxdi bay soo kale way qoladeey salaam way oo abreshiyaro arbushada way isbeenin asanam ta kamidana ku dhinta way tabanaa xaaladda oo meeshii isla qasantay si fiican oo xalay oo kale ha hawshaasi dhacday ha ayaan aanu soo maraysan salaaxdi ku digi way intu ka yar ku haystay oo meen uu la yiraahdo kaba joogay ha ayaan tukaankii soo galay way ciidankii xaga ka soo galay xalay imi ba sigaar ka qaatay haye tukaanka haye bakri iyo waxa tabanaa wuxuu kaan bakir kalena abdirahmaan daahir aan shan la socda way ugu tarsaday tiradii ugu bursay way wadaana soo galay anoo aniga hargeysaba joogay way tabanaa xakankii imi ku dugay yarkii baan u galay yarkii baa fajacayba way ويمحاين استحلي الله ولا صح اه عبد الرحمن حكوا شعري ماشي يول يول كذي حالات وي تشكو كعسين وي وركي بو شيغو ويا كوغورو سير حرير من حرير ديري لو سير اسنا دين وي انت ساعان كاي غورو لا صوت نو شيغ وي ابا ادو بير ودي اغير لا دين عاشا ها انت قال كيما كل بيان سنقار وي انت غو نقد وي ان ادو هول كل كنو عاس ها كاسو وي من واخا وي هولكلكي انيا ها ان لغو قبل تونا وي ايسو شني استيتكي وي ايو نكوني وي شني استيتكي ايا ان هلكن كبخ هرجيس انو هرجيس سوكر انو مركي دمه واخا اسكا دغينين jaadi wax kan keya way oo sawirno caaso marka hore oo bisha taa waxaan ku noqon kara inaan iska yar imaado marmar waxay noqotay wax yar oo iska fudud ila fudud aanay haye laakiin taa ilaahay baa nafta dilashinay si fiican aan tabanaanil abdirahmaan la yiraahdo oo xaqa laga soo diray oo soo maray atisaba ilaa iyo chairmanka haddu ii sheegay ha oo khad kale isku xirayo dagaasteedka Djibouti joog ha ayaan xaga ka yimi way oo fariintana way fariin la soo faray way aniga magacaygii sidaan weeg iyo xal soo si way iyo ninka halka leegi heli karo way aan tanani shaqeeytay halkan maaliyad ha shaqeeyay magacaysi la siiyo kii ku saago wiil Cabdiraxmaan waxaan u sidaa Djibouti baan ka imo waraaqo iyo haba noocaas way ballantiyo halkan wuxuu aha xasarkuub ha oo Soomaaliland Soomaaliland ha sagadan ka sukeysa ah dhicun jeeda halka bakhaar halkaas haye ayuu bala iyo haygu imaado aniga Cali ba israacno halkii baan ka tago Cali wuu iska tagay oo ninku ku soo hagaagay aniga halkii ku sugi isaguna ugu yimi way tilmaamteediyo wuxuu dhan weeystay way halka Cabdiraxmaan ba isaga laftiloon jiray way markuu arkay uu soo qoslay way Suulma Cabdiraxmaan baa halka ba isku wareysan aan markaan kan bilbu fasaxa sidoo ii sheegay way hawlo muhiim ah waaweyn way soo wada galeen ilaa chairmanka iyo xagee sanamta oo Axmed Siilaye markaa wuxuu iga waramay xaaladda aan 19 fasaxii tagay 19 kale argaysteen aan joogo aan dib uga noqon salaadi sabab waxay ugu noqon sabab hawl kale taa hawl ha dambi kiis way laakiin markaan ka soo galo xagga argaysa ha aan
حالته توسك معقول بين القناص. وعي. مركا سنة تومك عشان هالكلام عن شو بيه. وعي. هذه أنا فرنت إنه عاين إنه عاد. عن كل شيء ده. عن كل شيء ده. فلوس. يا. فلوس كل شيء ده ما كان حاجة. صو حقا كهال أوارة. أوارة. أوارة أنت. هاي. أوارة إن حق الله صادره. ها. و. حقيقة سكورتي محمد كاين. ها. شركة رمي جودة. ها. إيه مركاها. وعي. إنن بوصادرة. وعي. إن. تي لش غني. وعي. إنن كي مركب أوارة يمي. أنا أوارة أنت كي لبيد بس كصور عنه. وعي. شدي بنتي تجيك وتركنا. شوف. تبعنا. إلا يطير دوا. ها. هذا هو أبريش كا هلك أسات بيت قرشها. وعي. لك صور دي سيدا سام كصام بابا حناي. إن. وحنمي هاش كم هاش كم هاش وعي وعول عالمي باشديق يو محمد كاين وعي صد انت ها عيان وحن وعي تبنى هاش وحمر كاق هبكي ريشن كي هوشي سيوان اسلا ريقناي هبكينا وحلق سوقا دي استودا وارا وعي halka saadibato anayaama intii hubkii waxa yin imaniyeen oo imaniyeen hawsha aad ee maxamed kaayn kala xiriiray way adu hubkii waa la keen way quriyay aa kaga haa dhalaabki qasnadoodii warsaastiya afar loo oo loogan lagu qarxiyo 12 gida subax afar taaloona wala soo qaaday tabadna waxaan sidii loo soo gelin lahaa halkan ya hawl kala waa ayaa yaduna tee hawl adagoo kala weyn subax noqotay way waddana waxaan tagay aad waraabe way nin farxaan jaamac daahir la yiraahdo imka jooga oo farxaan dheero la yiraahdo oo gaari weyn watay oo markaa aad waraabe joogay ayaani nin kale oo cabdillaahi fahmi la yiraahdo isna uu joogaa subax cabdillaahi ga gurigiisan fariisan farxaan uu nooyin waxaan u sheegnay من أنا أشاهد أنني أنا كقرن وحصل قرن أنا قرن وملا تين يري ماي. واي. شاد. شاد كين قريه يوحي إنت سالو تي عاوز يري وحوي يروح شاد أنا هرا سال غير ده سال لو وحده وحنا أشاهد أنني شاد كنت مردوف. واي. شنو اللي أعطنا هذا قال. واي. وأنا حليق كونتربان. واي. شنو اللي أعطنا أنا له. واي. سيدان كوكلين. واي. فرحان وحو مركا وقات ان وحنو جادي واي ودوخي انو كان سيخانيا مركا ريميغو كامكا ككل عرابه ها اي 12 كي ميلها مريسو ها كلي عبد الله واي وهاك فرحان وسخ سخد واي عبد الله با كليه واي وريه وحي مع انتي جاد عوسسكي وحي بو غي ميل تو اوو تلا غلي مركا هربا واي او بول سا لو فريو هلكن معنا تانجو كلود خانده هاي وينه واي يروح يبغى كحري واي وين بورش ينو بكحري واي سيدي بنت بطلع أدو صار قاعنا واي قار بركنا واي يجي جو حامر كان يجي وسوي شنو أحد كا دوشي سونا ها أبي فرحان فكرة واي كارجو وشوي وتدينه وكيردو تبدنا وحو حلكي بحالو هي على واحد حلته ها أيوة بحالي فرع وين أنا شو بناست وين سأسوق عندي هاي تهوب كي وحي وطاطات هاي أتنا تك تك بو وحرة أنا قو حاجة شو تشيتك أيات كاخس كي ديرة وحرة ها أيات سلا وكذا الله بعه ونيجي هاي تبدنا مركو حرة فرحان وح كلام ورا وصارقة. وي. مركز سوري. وحيلات الميشا كريسين. هي. يقول. وي. علام حيا سوري هوب كان. هي. مركز سنة هوب كادرت. وي. محايا يقول شيء يقول. تهني لو شاقي انا لو شاقي. ها. هو شاسك صوتا. هو شاسك صوتا. وي. وقتي. هي. وحكوا هذا البطل ميورا. وي دتكي بوير اري بسارنا هي اري كلا سورغ دمالتي نسوغت هي
أكاروا بس كسرت قوة حبان سوي اللوبي وعم كنا قنايا كام هاي تتكبار قبل الرؤية تتكنوا كود تجين لبدو كلية ها أيانا قنا وعدي يسقي أنا يسقو كلية وعي وحيد ضغية وحيد ولا ظهرة تبعنا ونصوص عني هالكين كم كاد ورابع ها مالها شهرها وكل جورنا عوصت وحلا سكر ها رارا ها راركي راركي ها مركان كام كي ده يروح لنا مال ما عصك سكية ها أيو يري هالكين كود جاوب وعي كن كود روا وعي أنا هالكاسان أرك مال عوصت شهرها ده عدلا ولا كل جورة ها راركي أستنى هالكين يد هاي وشور وشو ما بيتك وحرات ها إن شاء الله كنت مردوف أنا كنت شغني لكن أنا سوى مردوف نكاري وحيرة وتهارون سامبرون كدين أي هريرة كا صار صار لأنه كا هذا بيمر كافر حيد بعد لو عشر مقرنة مكان مكارك يستطب وان صون قنية هو بكرنا أما أنا جو أك بان قاضي هيجي أما قاضي بما يقولي واي طبعاً أمد أي نقلس أيوم في نقلس واي المكان نبتقري واي برتيو كتشيري واي أنا هالكيرة ذا عوسس كين تان سعر بس هيوقري ها عبد الله يلون تو أيه ها عبد الله بايهم حيد كراع المول أنا غير كيرة هالكاسة هي علاقة تطلعه ها الكور حيد منك سوقات ما هي بيجبرو سوقات هي أنت شال هنا وكسب هي واي waxay kala noo iskuxirno meel baan dhig way dibadna waan qaajino marka xogaa qeyle waxaan tagnay haash way qoladii haashina yaabta way saa saadade ha labada casho maqla way anigu haash joogna ha ee la shantii galbni wa abdullahi ninkii markii hore dibaha ha eri ha wuxuu gudan tiraysna gaari deesiisa way oo macna isku roga way وعصبوا ذي تي سقوا الله يا ويهاش نقول واي وكايري كان عربتي هو كي وح فحمو يمو قاضي يا سقوا قي حي هون يا من سليمان هذا قاضي واي هل كيبو سقوا فرحان قاضي قاضي سيدوك سقلي سليمان كصوب حنا كلامهم كا إنه كوحة باردو ترتان كي هيستي حبوك تلاقوا هذا وحبودي وقعدنا كم ديو وحكوتو طوبة يا ذو حبودي بفرحان سيدونك صداف تنوى الاسكوباري حف تنوى الاسكوباري عيدنا ما يعرف واي وحن صوك اللي كور هبين ما واي تبين ذو حبي فرحان يدي إما كوا هبين هاي كيرش بانتك يا كاريك هاي أحبا فرفرو مينو واي سيدة يدا سكور ركنات واي هبين دم بستيد ها ون كاري سوق حيسو واي عاد كو قادت واي وحلقا ينا نسوان واي ادو سيدي بانتو يتو بلانتي و كاري بانتا تهدين ميد يروح حفظو تو يتو يرقودي و علاد بلو نجل سبعا الار نحرس تيسنو نجل واي ايان ومي تمنا علاد بانو شاقين عن تشاد ميل يالو تبعنا عن كاريك سوق عادن. هو شيء. هو كوترابان بهم. هو شيء. هو عيد له شيء ما. هو أي. تبعنا وكا. إلي واي. نقول صاحبه إنه إسنا. إن هؤلاء إسنا مقولي شحكوا. عبد بدار ليلى. لكن هوشن. أنا مركع إنه قالوا. دياره. أنا أنت وقلت لك. سبعة. أيه شو هو مغلية. واي. مركع أنا شاطك. واي. عبد بدار ليلى صاحبه هم بوه. ونكا او شاوين صاقبتي شبوتي كيم ها ما المهم كان لك شو كان لك مقارنة مركا هو لو بدنا استلم تلو حوكي روغا وي تبنا وكايري كارك مركا فولي اسمه كنت صوتا وي ساعات ونيجي يا وحير يا كارت يا بلانتي ذا كارت وي هذا اسم سكرين ديوا والله حبارك سويدانا وي وهاكون كوني يا تك نوك ماي ماي سلام كل قاتل واي هذا هو أكمل فرحان سرعان ما يشوفه من تغني سر كس قاعد يسيرك سرقي
وكاري تغير شوي بيالا كاري تاكسي راس بوتو عاوز كسقادو كيرا توتو دينا كلا نال ها ايونو يمو لبديه دا كسقادنا واي دينا حقتن بي كيرا بيك اب وهاي حقتن هي ايانو دغ وان سو دقاتين وهاي مرسا سغالدي باي كودو دوت هلكن حافظه بيرت ايانو نمي ساسانو كتوري ميل موسى وحي لقبتي نكي مركنتين رفاعي عبد الدار واي هرقتي لاي رقبتي كنا مصر يعين ويحسكو بحماسة وقول لحتورة واي يركي على البايري الله نحرستي عبد الدار لتي سود انتي لما انتي لا وضن حرستي تتكي كان سوق على اول انتي تتبمان ولا واي ايا ايدي قاطع سوسا ايقا سوسا هاي لا متشور واي ولكن هناك اشياء تتحرك وتتحرك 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 شوف عبد الرحمن واحد الله هيدوا ومحاضرات وحنا وحنا هي برهانية بلاد تبنى الساعة صار تقول كعلي لاس واي تبنى قاسنون الحكوح حنا تيبي وحو البرت هيدا وموس انجلين هذا شيء كلاسي وقتي عام بدنين مركب واحد سنة ديسمبر واي مركب عن سوق 85 واي 17 جيرورين عمر كان لقبت لقبنته اوكي 17 جيروري واي او ايين كور هبني مو سدخ هبني ما يا الباب سدخ جير انه كان ويلك وسعت محاوسه وشي و هو هذا وريشك ولادك كان ادشان اه واي أنا أقول لك أنا military guy محمود محمد نيل لورنتي سكويس يا عبد الستار دابت وأنا أقول لك أنا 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 أقول لك قالك كوكران قال بس يحفل نيابه ها كوكرنا وي تبنا لبدن ميليتري غاني غاين اركا ايغانا قصدي وانا لسويما وي سويما تكي وحاس وليس هي تي ها عن ما نفر بدن وي وركنا تي فدون لو كل قاطا تن دونا نو سقطا نو كل قاطا كرنا وهي ورا الله هو ساسا ريسكو ونوع عصو وي وان سحسن وبرجع كان وحها قبت الحلاتنات نوهشت وي ورسها كان يسقى هال كان قبلك حفظ كان قبلك وي كان نوف في سنتر وي مركا مع سهن كيس يوحكا وان جرس حامل صح و هال كان وكرا ايات يفوز حري يحب عيد ملاك اللي متكر حفظ كان قبلك وحى فردية وحى هرتا قلب عسكري وتوتيح لنا قريست gaarigii sirrinta kana oo isbitaalka uu dhigay pastor xiran way isaguna meel ku agtay gaariga agtiisa ha uu fariisay jiroosna yarna sha way jeeku talka suu fadhi jiray way tubanna markan ku dhaaftid xaga sara saar loo koriyo xafiiskiisa laab yar oo noocaasa nabaha xafiiskiisa nin pastor haysta oo ilaalada ayaa xafiiska hortiisa taagan way tubanna adigu waxa lagu yiraahdaa adkaatay marka labadan inoo kale deersaas dhacdo ha ee gudaha la koloninkaasi atashan yeesho ha inuu kaasi cidnaga wax ka yaalo wax naga yaalo way taasun baan lagu markaan suuri weydiin way lagu yar adkaatay way keen wax ilaahay waxa lagu tuuray afwan afwan baa sida lagu tuuray iska go horaysiinay way tibadna adu saankiisa saasan u galay way aan runtii mu bergamo fursanino oo markii shirkiga
نو حق جيبوتي حلقة القائلني سبحان الله شمر كتشوغو حتى جيبوتي وي حتى انا وي ماتا وي وين يبوتشوغا حمر بوتاغا وي وي ماتا حق جيبوتي بوتاغا حق نوتاغا سعود كي سابتا وي هو نفع الى هي عند تيسو جرين تيسو جرين هاي مركا وحا سعود كي سانو فربط وي مركو وي ماتا ونحن با وكانوا دير جروبن وطلعوا حنا مقلاوتي وي تبنا أدو تاس وقت لقاعد فشلك حبو كيم وحو كيمي وحصوها اللي عقل عدمي وي وقد كان ودتيين كان عبد الرحمن ليرا ها جبوتي اكستيز كشغين كشغين شلي ها قد با تيرا بروغرامكو حقا او تقنا تاسه حي عبد الرحمن سون وشاي وي وحلقة صوها اللي عادي ساوا اما درر سفيع ونمك يا سلام مدحها اه يا صوها اللي يوحي لها اللي يعني اما هركي ساما حمر وي توس دي تبو نقول ما يسيتو بيهي ها يا حمرو دارتي من قنص وار هل كان نقول صح حليلين وكلا كونكشن كواكم قفك وحو نقول يا قفك هل يوم تبو تجوغا وي قفك نقول صوها اللي ها و تبو تجوغا وكلا وي وقا وحا يرحل يرقى وحبايا دي يا وي راد قدش ايه تشرتي أي كشرته؟ وياه. يو فرصة ما كله دي سراكيشي يعدي أيو بحنا. ها. مقدسية شوك توكر. ها. أي كلا هذا يا. وياه. مركا خدكو كاسوها. شنو كله الصهد العقل؟ وياه. من كله الصهد. وياه. كانوا كرنا يا إنه يهي. تعاون على الموسيقى يعني. وياه. أفتوبي. وياه. لكن ده إنه شبوت شو؟ ويمي بده وقات. وياه. ولالك يو كوين. ها. وكان لونه شروع عيدا كي وردونكا صوماليات إلا قفري ستونكا با وغوري أيوها وي نكورنو إلو مركا رتايرا ها وقاني ناسي قانون مرملاس كلاش ميلا هايا وي أيو أرنكو شاك ويري وحا إلا سو هذي عوال عدمي وي أفتوبه وي ودي بريقي حالتا سوكلا قف كساسه وحلاله سهلة، ده ور خطرة، وهاليس نفتيسة. أيه دلوش يقتل. أيه ده هو يكتب. هاي. وهاكله سهلة يا من الناس أنا ما من العين كان سوافت وهو. هاليس بالطاقة. وهاليس بالطاقة. هاي. ده بدنا لينك وحش الوالك على الشو. وعي. ولكن وحش قلنا أنا بس قدوه. ها. ورتون كنوع عاسي. ها. خذت كتبت وقال له الرجستة. وعي. ما أنت وقال له جيبوري. إن أفطر بكل صعدة. وعي. صباح عروت هذين الرباط كابح. ها. و. نجا عالمي تتكا. عالمي تتكا. وعي. سادي بكل يوم جانبي. وعي. وعي سا ساد عادي أنك ساد عادي نكا مر أنا مر عيب بمر كه عبد الرحمن ده أنا شو نكا وي وي تي. وعوسا وحنا كوبنا. مجرد. مجرد. وعي. كيرو حلا هذا سيدي أحمد هذا المرقاتي وكفرة. حي. أحمد آدم بالله وي عمرك هيشتي نفس قد وي ويرارنت نوع عاس ها تبقالك سنة وي القاسو كبل عام وي تبقالك هي فشلك ها عمرك أنا جو تشوجو حتى نللي أوبي ها أيا شرتي تاسي هرت تبقالك وتعال وحنكو أوبي مرقاتي أحمد آدم ها وفي وي وكسر شيكي صح عنك هسيب عادي وكان يلصوها الله وساو تبقالكا او نينكان هاوشا ما مغعيسي ها وشيغو هالكا سيكو باد واي ام كالكو تشوغا بور هاي مركا قيلو ها نينكا دي محكمة دا صح سورا قادي ها وحوه دي ام كميه قاسي دا مرقاتي ويان واي حالا دا من قانو بدلي دي مكرا حي ساسو بچواي واي مركا هالكا سيهورتاين انا كحرقيقو كبلاب وكبل عم يفشل كي وي مركا قاب كي لا يقبتي انا بس كنت الى شيلك ها انت انا المر سخن تعالي هي هذا داود يا ما انت وحنا هلكا كو حكينا قيب كل كم برامج كيني واي جوك وحنا مرينا يدو قرشي قيبتي كو بس فشلانت وحنا كسي ان بقاي دونا سي لو سو دبا غلي ان لو قبتي عبد الرحمن يي محكمه دي يولبا شيلكي ما ديره ان شاء الله انت البرامج كم لما كل مدونه في امان الله.